بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين ويڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ڇهون درجي چوٿين مان جنهن جو عنوان آهي مخدوم نوح ان جا ٻه حصا اسان پهرين ويڊيوز ۾ پڙهي چڪا آهيون اڄ حصو ٽيون پڙهنداسين پهرين سبق کي هجي پوء روان پڙهنداسين هميشه وانگر توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائيب ويڊيو کي لائيڪ شيئر ۽ پنهنجي راء کان اسان کي ضرور آگاهه ڪجو هلون ٿا سبق جي طرف. پئي پي حمدو يي زير ئي پي ئي جيم الف جا جا پي ري زير پر ڀي الف ڀا تي زير تي پر ڀا تي سين الف سا سا ميم الف ما ڪاف زبر ڪ ما ڪ ميم زبر م م ڀي الف نون ڀان ي وا يو ڀانيو ميم الف ما ڻ ه پيش ڻ همزو الف آ ماڻهو آ ري وا رو همزو ي زير ئي رو ئي چ زبر چ ڙ ه ي زير ڙي چڙهي ري الف را ت زير تي را تي ڏ زير ڏي س ي زير سي ڏسي ڏي پيش ڏ، کي وا کو، ي زبر ي، نون زير ني، ڏکو يعني کيي کي، کي. ميم خاء زبر مخ، دال وا پيش دو، ميم پيش م، مخدوم، نون وا پيش نو، هه پيش ه، نوح، ري زبر ر، هه زير هي، ره يعني رحمت الله عليه، تي عين زبر ت، لام يي زير لي، ميم زبر م، تعليم، جيم وا جو، جو، جيم يي جي، ڪاف وا ڪو، جيڪو، سين ري زير سر، شين زير ش، تي وا تو، سرشتو، جيم الف جا، ر يي زير ري، جاري، ڪاف زبر ڪ، يي وا يو، ڪيو، الف پيش ا، نون زبر ن، ان، جيم وا جو، جو، شين پيش ش، ري وا پيش رو، عين زبر ه، شروع، کي الف نون کان، کان، همزو يي زير ئي، ئي، شروع کان ئي، الف زبر ا، س زبر س، ري پيش ر، اثر، ت زير ٿ، ي زبر ي، ڻ زبر ڻ، ٿيڻ، لام زبر ل، ڳ وا ڳو، لڳو، الف پيش او، نون زبر ن، ان، سين الف نون سان، سان، ميم الف ما، ڻ ه پيش ڻ، نون زير ن، ماڻهن، جيم يي زير جي، جي، الف خاء زير اخ، لام الف لا، ڪاف يي زير ڪي، اخلاقي، هاء الف ها، لام زبر ل، تي زير تي، حالت، سين دال پيش سڌ، ري زبر ر، ڻ پيش ڻ، سڌرڻ، لام زبر ل، ڳ يي زير ڳي، لڳي، عين الف آ، ميم پيش م، عام، ميم الف ما، ڻ ه پيش ڻ، نون زير ن، ماڻهن، ک يي کي، کي، وا ڪاف زبر وق، تي زبر ت، وقت، جيم يي جي، جي، هاء الف ها، ڪاف زير ڪي، ميم زبر م، نون زير ن، حاڪمن، کي الف نون کان، کان، الف نون زير ان، صاد الف صا، ف پيش ف، انصاف، وا زبر و، ٺ يي زير ٺي، وٺي، ڏ يي نون زير ڏين، دال الف دا، ڏيندا، ه پيش ه، همزو الف آ، هئا، سين نون زبر سن، دال زبر د، نون زير ن، سندن، ز زير ز، ب الف با، نون زبر ن، زبان، ميم الف نون ما، مان، ڪاف زبر ڪ، ڏ زبر ڏ، ه نون زير هين، ڪڏهن، ب زير بي، بي، شين زبر ش، ر ي زير ري، عين زبر ا، ت زبر ت، شريعت، خاء زير خ، لام الف لا، ف پيش ف، خلاف، ڪاف وا ڪو، ڪو، لام ف زبر لف، ظ پيش ظ، لفظ، نون زبر ن، ن، نون ڪاف زير نڪ، ت وا تو، نڪتو، پ الف پا، ڻ زبر ڻ، پاڻ، ه زبر ه، ر زير ري، هر ري، ڪاف نون زبر ڪ، ه نون زير هين، ڪنهن، هر ڪنهن، سين الف نون سان، سان، هي زير هي ڪاف زبر ڪ، جيم زبر ج، هي زير هي ڙي واڙو، هڪ جهڙو، وا ري زبر ور، تي الف تا همزو پيش هو، ورتاء، ڪاف نون زبر ڪن، دال الف دا، ڪندا، هي پيش هو، همزو الف آ، هئا، جيم يي زير جي، همزو نون زبر ۽ جيئن، ميم الف ما، ڻ هي پيش ڻ، نون زير ن، ماڻهن، ميم الف نون ما، مان، ري نون زبر رن، جيم پيش ج، رنج، عين زبر ا، دال الف دا، وا زبر و، تي زبر ت، عداوت، حمد دو زير ۽ ۽ سين الف سا ڙي پيش ڙ، ساڙ، خاء زبر خ، تي زبر ت، ميم پيش م، ختم، ٿ يي زير ٿي، ٿي، وا زبر و، ڃ يي ڃ، وڃي، پ نون زبر پ، ه نون زير هين، جيم زبر ج، نون زير ن، پنهنجن، ميم پيش م، ر يي زير ري، دال زبر د، نون زير ن، مريدن، خ يي کي، کي. دال وا دو، سين زير س، تي پيش ت، دوست، سين زبر س، ڏ يي نون زير ڏين، دال الف دا، سڏيندا، ه پيش هو، همزو الف آ، هئا. سين ري زبر سر، وا زبر و، ري زير ري، سرور، ڪاف الف ڪا، همزو زير اي، نون الف نا، تي زير تي، ڪائنات، جيم يي زير جي، جي، سين پيش س، نون زبر ن، تي زبر ت، سنت، ت يي تي، تي، هي زبر ه، لام يي زير لي، هلي، ميم الف ما ڻي هي پيش ڻ نون زير ن ماڻهن خي کي کي في زبر في ضاد پيش ض فيض عين الف آ ميم پيش م عام ٻ زير ڏ نون الف نا همزو آ نون پيش ون ڏنائون سين نون زبر سن دال زبر د نون زير ن سندن جيم زبر ج ميم الف ما عين زير ا ت زبر ت جماعت خي کي کي سين ري زبر سر وا زبر و ري زير ري سروري جيم زبر ج ميم الف ما عين زير ا ت زبر ت جماعت سين زبر س ڏ زير ڏ جيم يي جي سڏجي ٿي وا ٿو سڏجي ٿو. ستاويهين ذال لام پيش ذل ڪاف عين زبر ڪ دال زير د ذوالقعد 997 هجري ميم دو زير م ۾ سين نون زبر سن دال زبر د نون زير ن سندن ر ه زير ره لام زبر ل ت زبر ت رحلت ث زير ٿي ٿي سين نون زبر سن دال زبر د نون زير ن سندن جيم زبر ج نون الف نا ز ي زي جنازي ميم دو زير م ۾ لام زبر ل خي نون کين لکين ميم پيش م ر ي زير ري دال زبر د نون زير ن مريدن همزو دو زير ي ۽ عين زبر ا ڪاف يي زير ڪي دال زبر د ت زير تي ميم نون زبر من دال زبر د نون زير ن عقيدتمندن شين ري زير شر ڪاف زبر ڪ ت زبر ت شرڪت ڪاف زبر ڪ همزو يي زير ئي ڪئي سين نون زبر سن دال زبر د نون زير ن سندن الف مد آ خاء زير خي ر يي زير ري آخري الف مد آ ر الف را ميم پيش م گاف الف گا ه پيش ه آرام گاهه ه الف ها لام الف لا هالا نون زبر ن وا الف نون وان نوان ميم دو زير م ۾ الف مد آ ه ي هي آهي. دوستو هاڻي سبق کي روان پڙهنداسين. پيئي جا پرڀات سا ماڪ م ڀانئيو ماڻهان روئي چڙهي رات ڏسي ڏکوين کي. مخدوم نوح تعليم جو جيڪو سرشتو جاري ڪيو، ان جو شروع کان ئي اثر ٿيڻ لڳو. ان سان ماڻهن جي اخلاقي حالت سڌرڻ لڳي. عام ماڻهن کي وقت جي حاڪمن کان انصاف وٺي ڏيندا هئا. سندن زبان مان ڪڏهن به شريعت خلاف ڪو لفظ نه نڪتو. پاڻ هر ڪنهن سان هڪ جهڙو ورتاءُ ڪندا هئا. جيئن ماڻهن مان رنج، عداوت ۽ ساڙ ختم ٿي وڃي. پنهنجن مريدن کي دوست سڏيندا هئا. سرور ڪائنات جي سنت تي هلي ماڻهن کي فيض عام ڏنائون. سندن جماعت کي سروري جماعت سڏجي ٿو. ستاويهين ذوالقعد 997 هجريء ۾ سندن رحلت ٿي. سندن جنازي ۾ لکين مريدن ۽ عقيدتمندن شرڪت ڪئي. سندن آخري آرامگاهه هالا نوان ۾ آهي.